عنا هبلي كما يتقنيو فتوات تقتاتلتي مدب وراينا كل شاب بز الساعة زي قاشان عدبنا أب كللاوي هاجراوي كمون علم لخو زعباتات إهين مهن النبللو زعبايو نلوم دما معلتي حربين تاتات مقنعات بمقبار حدا من إسي عدي من لنا نايلومي قاشانا من إسي سيوم يوهانس يبهال أبستفل على عودتاتي نتف مستهم من إسي مقان دما زحز ولدو كابوياتاتنا ويكاف حربينياتات أبوتاتنا تأيوز مهار زبل وانا تقرت زعبانا قوينو كاب ساعة 10 تقلت جمير كساب ساعة حدا مسانا تتصنيحكم بركز بلو حسوات نعيلنا إهين مهين كنو لينا سيوم قاعد حمزخ قعدنا تناهم بشمت ملكتن بشمت كال برودكاستنج كوربوريشن إثيوبيان ياو كل جزء أبن قبر الخادمة مسزبي زلنا حساب ككافلين نالك قرب النتخة قبلك على سلسلة هنا دقيمة كمسكنا كفوتو. تعمي مسكن أنا وين سلة تجاوزون سلة تعدون بتعمل دس بلنا. قرم ياو نايلوم عنتي وانا مزاتي زعوانا غيرنا مريتنا زلنا كم تم مجمرة زلالة هو ميازي عسران شو عتنز خبر معلتي حربينياتات مهنيات بمقبار آياتنا ولدنا بزح حربين النتزي نزها جرزيا أتنيهم لنا أغتسلهم لنا زولد زيود نزع عدزي أتركيو كأوز كبو نجار نفس أمن لونتو بستفرق من قدنا جلس أيركمو فلاي من أسيجن كل جزينا عد تركها بيمو من أسي وكيل خانس خون حسات كتكافلنا وزي سلزع عدمناك بركز بالنجارات كنركب لنا تسفان قبرز بوانا نتحزي نتمعلتي ذكرنا نجبرق على محتت ويس أنهس مستمقانو حربينيات كبهالكلو تاي مالتي بس بخمة اللي قلت حربينيات بالنجار كم مساسيم ويمجمر جانات نجمر بو صبا أبزي خبرت معلتي خبرت عيلت حربينيات نعنا تاي ترجم هبنا زبل أنا هتنجبر سلزمة أخذ السيلني أتعلنا هالرجال لنا حربينيات فورمالي كجلس خلو تنفري حاجر النت أمان النت هاجر زلكا بقالات راح يكونس بتكبر بتوفى النت بتصنعت بزي منهم كرمي خونيتها حاجراوي حاد النت نمحلاو يكون حاجراوي نتحاجر نتلاند مالتيو ربح حاجر أحلف كدري مهابن نتحاجر زلكا قرص أني النت تفقري مهلاو قدني جن تفقري خا بتكبر زجلت كون كله حربينيات يبهال مالتي قرب نلبت حزيم يازا عسرا شوعتي نز مسارة مقبار ببركة قرنا كورب على تغييرو صراحتي ناي من صراحتي زعصولو نزب على زد ما حلوف نور تاريخاتنا تذكروا بستفل عليه من قدتات زخبر له معلتيو عمت النخورو نذكرو دموق بعليو زب بعمته مخبارنا ببعمته مذكرنا مخبار زلوا الترجم تايل خط حسب بتعمل صبا خمسة عينات حجراوي بعلات مخبر مالت كابناي باتريوتيزم وينما كابتناي حربينيات نتحت الزر نجار يكونن مهناتهم حربينيا نختخون حربينيا كتودس لك حربينيات كتفلت لك نزحلفوا اياتنا ولدنا زغورو تغادلو نحجر يلوم نحبراوي علامه نحبراوي ربحه نحنت حجر لخفلو مسواتنت مذكر مالت حربينيات يبعلو مالتينا عندنا خا ببعمت خنخبرو خلنا ابا حلنا ابا امرنا خمس زخل ነገር ولدنا انتايم غيرهم تاي اغاطيم زنبره تاريخ افت تاريخ كا ኢትዮጵያውያን ከመኦም ተዋጽኦሞ ከመኦም ተቃሊሶሞ ንምንታይ መን ታገሩ መን ታይ ተሳትፎ ነይሩ ትውልዲ ምዝካር ማለት እዩ ስለዚህ ካው ብዙሕ ነገር ይኻ ክትማር ትኽእል ስለዚህ እንታይ እዩ በብዓመት ምኽባርና ከም تمذكر يطرح يكونن تناي شعو تاريخ نيرو تفصامي نيرو حزي كن حزي نعنا كم انجن كم موتور خوينو كلا عائلنا زخيلن ناتهم حربنينات ناتهم صنعات ناتهم وني بمرأي ابز حزي نحنا كنتاي نغبر لنا زبل نوعلنا حتى سلا زغبرن እንደገና ንስተሓለፈ ትውልድ እንደገና ክብር ማሃብን ስለዝኾነ አክኖሎጂ ምግባር ማለት እዩ እሱ ምግባር ማለት ንዓውቶም ጥራሕት ይኮነስ ንሕጂ በህይወት ዘለና ኣብዚ ጀነሬሽን ዘለና ሰባት ኣብዚ ሕዚ ሰዓት ንሕተት ዘለና እንታይ እዩ ናትና ናይ ሕዚ ግዜ ሓርበኝነት እንታይ እዩ ትሽዑ እንታይ ነይሩ ሉዓላውነት ምክልኻል ዲፌንድ ደ ላንድ ነይሩ تمريت تحاجر كم يخاطحلو مالتي أبز حزها تأيز حتىنا تناتنا جزء
دلو ديماند وي أبناتنا جزء زلنا تناي patriotism انتايو تاين تجورنا يا patriot نبهل زبل سلز خونة سلز الزهارنا عندنا خالي يقول السيتات علىنا مارس إثيوبيا سفح عدي بزح بهر سبات بزح سفحت دخونو مالت كبابيتات اللونا جن ككب زتفعل على كبابيتات مزينا ولدنا زي عوت وطورنتم زي هاجر كحلو خلو مالتي سلازي هذون تي أفعلنا مالت أفعل كبار كله تنا تحسسبها تناي كبابيتات منامن أب هاجر حربنا نخد خونن هاجر نخد حلون أفعل كم زي خون بخاطر كلنا حدث قبرنا مالت جراند ناريتيف نقولهم متأخر بيناي زي تاريخنا بخاطر بحبار زرعنا تاريخ رزقنا أب توارقنا اللهم عودة جنبارات عودة ناي تورنت ميداتات مالتي نحنا حدا يقبرنا مالتي زي مالتي ناشنال انترستنا حدا يقبرنا سلازي تشعون حدا يقبرنا يروح هذون حدا يقبرنا سلازي تداخل من نجار نتحليو جن كواتهم بزبلة هذي بزبلة خنصر حلو زقبنا نجار كوينو مزخاريون أو سلازي خون سلازي حدا يقبرنا نجارات سلازي خونو بهراوي بعلات كم زي خبر كله إثيوبيا أو النت زبل نيشن زبل نجار تفيلينج تسمعت هجراوي سمعت أو حد زيكا كفترن كتابعين كتأتاتو يقبر عندك أنا خد أنا آخر يقبر مالتي سلازي بهزي تأمنا قرم منسي سيوم من الوقت هزي تهزل ولدو كم تكتر على فتنكا أياتنا من الوقت فلا يوجد له على النت ويست أوز أجمع ولا نهلهم كبير ويست أوز هنا وتطات نهلو جنستات نهلون نزجتي فهم أو كده هاجر درادرلو زي أتبال أنت نتبي ولا من نهاجرهم كلو أو حدا يحورو كم تزرعنا أي تاريخ دما طالعان سعرهم ببركة أفريقيا هم ببركة عالم إثيوبيا شما حافلو بانديرا إثيوبيا كم بالبل إثيوبيا بحتايت ببعدها وحيلتها زي تجزء زبل سمو كتعز كبر كتعز كتلابس أبستفل عليه مدرخات دما ذكر زي توزيعس نتحزن له ولدون كم حدا ما يصبغ مللي كبرو ورقو معرقو غيرو زوسد له خنتات له ناو حزن له من اسي بزكن مزنوت لنا بجبط كبياتات تا يكوسد كورس له إلكا توسد كاوخ حزي تايح له حزي حربينيت فلكلنا عدب مفتاح بيلو نلاونت مغلاص وي بتورنت بيلخا دنبر كام حلاو طرح زي كون سلازخل باس كون سلازخل زي حزلو بجبط زمن اسيزي كبياتات تايو مزيز كوسد زلو كم أونتا كقصلو كسعو كقصاصلو كساغرو زلو نقصال ولا دخيلنا نحاسو بسرعه اينا نصبح كاس من اسي بتعمل صبحتوي حدثتي ملسي لقى بتاريخ تريو خلخات زنبره تناتنا اياتاتنا ويم ولدنا زواد قلو زنبره علامه خطري خلخا مالتينا حزي انتاي خغبر يكال دغنا خافلالنا افتنا هاجر مفتاوي يكون افتا هاجر محلاو زلنا فلالايس علنا دو ويس كاباتهم نحيش دو ويس كنداتهم لنا دو بزبل كنغمغم نخلينا مالتي زي كن ماروز قبلنا بزح نجارات هاللوم كولدنا مالتي بتلي كفتي حربنياتات تنا حربنياتات إلنا نخبرهم اللوم يخاطي كم مكنيات غيرنا نلعلو زلنا تناي ميازي 27 مالتي خاو كن مهار نقبلنا اتليست حموشه نتبتات اللونا مالتي حدتناي the courage and selflessness نبلو selflessness نبلو تمالتيو كاب نحبراوي ربحه نقلاو طقمن وي قلاو ديليت كان بمقداف وين غني بمقداف نحبراوي ربحه نهاجر نحنت هاجر نحنت لو الاوت هاجر موداب مالت تمالتي زي ناتكا قل ربحه وين ناتكا ناولك ربحه نزخون تدرادرلو نهاجراوي غداي كن زي تدرادرلو مخانو زرعينا مالتي وين تنايت كولدنا نوسو حبو وين لو مالتي كالي بسرون جراش تي افتين داتهم كاب تزنبره لوجيستكس ريخا ويم تزنبره مسارات لمعات ريخا بزح تشالنجينج نغرات نيرو مال بزح فتاني نغرات نيرو مال ترانسبورت غلز يكون بقى بيعمم بناي بعلم لوجيستيك زغبرو زنبره زخدو زنبره عوده بقات يم نيرو منا سلازي كاباتهم تاي زين تاي مالتي نهاجر زلوهم فقري بتكبر زغلصو بتكبر زوادو مسواعت خوفلو خلو خا فيجنري زخون ساكريفايس يوم زغبرو زنبرو مالتي نو علي يلوم زي يكون ندقاي نزمت جنريشن تبايل
ንግሎም ጥቅሚ ኣይኮነን ዝደራደሩ ዝነበሩ ማለት ንዝመጽ ጀነሬሽን ተዋሂሉ ማለት ምክንያቱም እሱ ናብ ዓውደ ግንባር ከይዱ ሞይቱ ማለት እኮ ግን ንመን ይዱ ዝመውት ዘሎ ነቲ ዝመጽ ጀነሬሽን ክብርት ነፃ ዝኾነት ሃገር ከረክብ ዝብል ንመግዛእቲ እምቢን መግዛእቲ ተዋሂሉ ማለት ተተገዚኤ ግን ክብር ዝባህል የለን ክብርት ሃገር አይረክብን ብዝብል አእምሮ ማለት እዩ ታ ማለት እዚ ሃገር ክትህሉ ያ ክትቀጽል ትኸውን ነይራ ትኾን ግን ቲ አውሽጥ ሃገር ዘሎ ክብሪ መንነት ሃይማኖት አይቅጽልን ማለት ክብር ረዝዩ ስለዚህ እንታይ ማለት ሓርበኝነት ምውዳቅ ንሃገር ንዚ ፊዚካል ላንድ ጥራሕ ዘይኮነስ ነቲ ክብርን ነቲ መንነትን ነቲ ናይ ክብርን ነቲ ዓቅብካ ንምኻድ ማለት እዩ ስለዚህ ህዝቡን ንምእንቲ ክብርን ምእንቲ ሉዓላውነትን ዝተኸፈለ መስዋዕትነት ክትርኢ ሃለኻ ኣብቲ ናይ ውሽጢ ክብርታትና እህን ምባሃል ተናይ ዕርቂ ይኹን እቲ ማሕበራዊ ክብርታትና ዝበሃሉ ነገራት ኣሎ ኢትዮጵያ ትግለጸሎም ኢትዮጵያውያን በሓባር ዝግለጹሎም ማለት እዩ ንሰላም ዘለዎም ድልውነት እንደገና ንክብሪ ሰብአዊ ክብሪ ዝገብርዎ መስዋዕትነት ክንድምንታይ ዋጋ ከም ዝህቡ ንሰብአዊ ክብሪ ንባህሎምን ንመሰረታዊ ንዝኾነ ማሕበራዊ መሰረት ክንድምንታይ ዋጋ ከም ዝኸፍሉ ክንማሃር ንኽእል ኢና ማለት እዩ ካልእ ከም ዝፈተንክዎ ኢንተግሪቲ ዝበሃል ነገር ኣሎ ተኣማኒነት ንሃገር ምእማን ንሃገር ተኣማኒ ምዃን ንሕብረተሰብ ንህዝቢ ተኣማኒ ምዃን ማለት እዚ ዝኾነ ኮንዲሽን ዋላ እንተዝህሉ ሓበራዊ ማለት ናይ ግል ረብሓ ክፍትነካ ይኽእል ቁጠባ ክፍትነካ ይኽእል ዝኾነ ሓፅር ዝኾነ ግን ኣብ ህይወትካ ተጽዕኖ ክፈጥሩ ዝኽእሉ ነገራት ኩሉ ይኽእሉ እዮም ስምዒታት ኣሎ ብዙሕ ምክፍፋላቱን ክል ይኽእል ካብዚ ተሻጊሮም ግን እንታይ እዩ እዚ ሓፅር ግዜ ፀገማት እዩ ነዊሕ ግዜ ዘላቂ ጥቕሚ ረብሓ ወይ ዘላቂ ረብሓ ኢትዮጵያ ርኢኻ ኢኻ ብዙሕ ነገር ክትሻገር ትኽእል ማለት እዩ ለምሳሌ ኣብዚ ብዙሕ ግዜ ክገልጽ ደሊ ነገር እንታይ ኣሎ ባላንስ ክንገብሮም ዝግባእና ነገራት ኣለዎ ለምሳሌ ኮሪደር ልምዓት ገለልና ንሪኦም ነገራት ኣለዎ ለምሳሌ እዚ መንግስት ንዘላቂ ኢትዮጵያ ወይ ንዝመጽ ጀነሬሽን ኢሉ እንተዘይሓስቦ ነይሩ ከምዚ ዓይነት ፈታኒ ዝኾነ ነገራት ኣይሰርሑን ምክንያቱም ምስ ገለገለ ሰባት ከቃይሞ ይኽእል ወይ ምስ ኩነታት እንትን ክገብሮ ይኽእል ግን ዝሕሰብ እንታይ እዩ ዘይትደራደረሉ ዘላቂ ጽንዓትን ዘላቂ ምዕብልቲ ሃገር ንምምስራት ንምቕጻል ተባሂሉ ክስራሕ ስለ ዝግባእ ማለት እዩ እምበር ምናልባት ኣብቲ መረፃ ከሰግረኒ እዩ ወይ ምስቲ ሓፂር ግዜ ናይ 5 ዓመት ጥራሕ ተባሂሉ ዝግመት ዝስራሕ ፕሮጀክታት ኣይኮነን ስለዚህ ከምዚ ዓበይቲ ነገራት ክትምህዝ ከለኻ ወይ ክትሰርሕ ከለኻ እንታይ ኢኻ ትሓስብ ዘለኻ the next generation ንነዊሕ ግዜ ኢትዮጵያ ክትኮና ትደልያ ነገር ኣሎ ስለዚህ ነዚ ፕሮጀክት ከይተደራደርኻ ማለት ብፍርሒ ወይ ድማ ብግል ጥቕሚ ማለት ኔጎሽየት ከይገበርካ ወይ ኮምፕሮማይዝ ከይገበርካ ንቀጻሊ ንዘላቂ ልምዓት ንዘላቂ ዕብየት ንዘላቂ ምዕብልት ሃገር ንምፍጣር ዝግበር ስራሕቲ እዩ ሓደ መግለጽታት ማለት እዩ ስለዚ እንታይ ኢና ክንብል ንኽእል ክንማሃሮም ዝግበኡና ካብቲ ናይ ድሓለፈ ንቀጻሊ ንምዕብልት ሃገር ኣብ ምፍጣር ዝግበር ቃልሲ ክንድምንታይ ዓብይ ምዃኑ ማለት እዩ እቲ ንሓፅር ግዜ ወይ ንግል ረብሓ እንተኾይኑ ግን ትቃልሲ ሓደ ዓላማ ይብሉን ምናልባት ብዙሕ ግዜ ሕጂ ፈተናና ኮይኑ ዘሎ እንታይ ማለት ብኤትኒክ ዲፈረንስ ወይም ደግሞ ዲቪዥንስ አልወት ናይ ብከባቢ ወይ ብብሔረሰብ ብቋንቋ በምናዓለት አፈላላያታት ናዓለት ገለምና ክትርኢ ከለኻ ማለት እዚ ግዜያዊ ዝኾኑ ነገራት እዮም እንደገና ብግዜያውነት ኣብ ስምዒትካ ክፈጥሩ ዝኽእሉ ስምዒታት እዮም ስምዒት ክፈጥሩ ዝኽእሉ እዮም ግን ንዘላቂ ሃገር ክርኢ ዝኽእል ዓይነት ኣይኮነን ናይ ዘላቂ ሃገር ጉዳይ ክመጽእ ከሎ እዚ ነገር ንጎኒ ገዲፍካ ኢኻ ናብ ናይ ሃገራዊ ረብሓ ተኣቲ ማለት እዩ ምክንያቱም ሃገር ክትህሉ ምዕብልቲ ሃገር ክትህሉ ከላ ያታ ናትካ ናይ ብሔር ወይ ናትካ ናይ ዓለት ናትካ ናይ ከባቢ ብልጽግናን ዕብየትን ክመጽእ ዝኽእል ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ብናይ ዝኾነ ስኢልና ብናይ ከም ፍትሓውነት ኣምሲልና ናይ ዝኾነ በቢ ከባቢና ዘሎ ቁስልና ብምርኣይ ዓብይ ናይ ሃገር ጉዳይ ምግዳፍ ዝመስል ነገር ይረአ ኣብዚ ሕዚ ኣብ ናትና ጀነሬሽን ማለት እዩ እዚ ግን ክኸውን ዘይብሉ ማለት እዩ ምክንያቱም እዚ ማለት ብሃገር ደረጃ ብሃገር ጥቕሚ ንደራደር ኣለና ማለት እዩ
نتن نخبروينا ندليوينا وين نفوتوينا نبلو لنا عالت وي بهر نقول لنا مالت مكنياتهم تعبي غزوينا نفرسو زلنا مالت نقول لنا مالت سلازي كاوشن كاب دغن زلو نغرات قدميا مين يزوسد تخبال زلو مالت مكنياتهم ببي خبابي زلو تقمت كفتحلو توكل ጥያቄ ይብሉን ግን እሱን መፍታህ አምንታይ ማቀፊዩ ተሃገራውነት ግን ከጎዲ ይብሉን ቅድሚያ ተሃገር ንኹሉና ማዕረ ዝገብር ሃገር ሉዓላዊት ሃገር ነፃ ሃገር ምዕብልቲ ሃገር መፍጣር እዩ ንኹሉና ፀገማት ክፈትሕ ዝኽእል ማለት እዩ እምበር አበብ ከባቢና ዘሎ ሕቶታት ወይ አበብ ከባቢና ዘሎ ስምዒት ተታሒዝና ናይ ዓቢ ምስሊ ሃገርና ነጥፍ ወይ ደሞ ደይንር እንተ ኮይና እዚ ክስተኻኸል ዝግባ ኢለ ይሓስብ ስለዚህ ተወለድና ወን ዝገበርዎ ዝያ እያ በቢ ከባቢ እንዲያውም ትሽዑ ጊዜ ቲ ማእከላዊ መንግስቲ ዝተዳኸመሉ በቢ ከባቢ መኳንንት ዝነበረሉ መሳፍንትታት ወን ዝነበሩሉ ጊዜ እዩ ስለዚህ እንታይ ማለት እዩ በቢ ከባቢ ንንእሽተን ንጉሳት ዝነበሩሉ ጊዜ ማለት እዩ እዚ ዋላ ይኹን ግን ሃገር ዝበሃል ነገር ግን ተዓባይ ሉዓላዊት ሃገር ዝበሃል ነገር ግን አይረስዑን ትስምዒት ዋላ ይንበር ካሊ ግን በሃገር ደረጃ ዝደራደር ትውልድ አይነበረን ምክንያቱም ኣብ ሕድ ከባቢ ዝኾነ ዓይነት ስራሕ ክንሰርሕ ከለና ወይ ዝኾነ ብሄራዊ ወይ ብዛዕባ ዓለቴ ዝኾነ ሕቶ ከልዕል ከለኹ ኣብቲ ዓቢ ግራንድ ወይ ኣብቲ ዓቢ ሃገር ወይ ኣብቲ ዓዲ ማለት እዩ ዓዲ ማለት እና ኣብኡ ከምፅ ዝኽእል ተጽዕኖ ክንግምግም ክንከለለና ማለት እዩ ገለገሊኡ ናይቲ ከባቢ በቢ ከባቢ ዘሎ ፀገማት ንጎድኒ ገዲፍና ክጸንሕ ዝኽእል ነገር እዩ ማለት እዩ ግን ሃገር ጉዳይ ግን ዝጸንሕ አይኮነን ሓንቲ ጊዜ አምልጥና ማለት እዩ ስለዚህ ሃገር ከዓ ብውሽጥን ብደገኒና ክንሕልዎ ዘለና ማለት እዩ ብውሽጥ ክንብል ከለና እንታይ ክብርታትና ኣለውና ስለዚህ ናይ ሕዚ ጀነሬሽን እንታይ ማለት እዩ ሃናጺ ክኸውን ዝኽእል ማለት እዩ እንታይ ማለት ምህናጽ ማለት ትናይ ቀደም ላንድ ብደገ ዝመጽ ወራራት ምክልኻል ዲፈንድ ምግባር እዩ ሕዚ ግን ولدنا خمو يوم غيرهم بايدو لو تاغر خركونا خلو تخلاخيلهم يوم تناصنهم نحنا مريت يوم تخلاخيلهم they defend the soil مريت لو علوነት يوم تخلاخيل تنا حزخ انتاي خغبر زلو مالتي እሱ ተወሳኺ ኮይኑ ተናሃገር ዘይትድፈር ሃገር ምግባር ዝቀጻልን ዘለው ስራሕ ኮይኑ አውሽተ ግን ነፍስ ናይ ምዝራእ ስራሕውትና ክንሰርሕ ዘለና ማለት እቲ ነፍስ ናይ መሬት አረኪቡና ኣለኖ ህዝብ ሎ ሕዚ ኣብቲ ህዝብ ብሓደ ንኽነብር ክሕግዝ ዝኽእል ነገር ክንሰርሕ ኣለና ስለዚህ እንታይ ማለት እዩ ህንፀት ምስራሕ ማለት ህንፀት ማለት ሰላም ምህናጽ ህንፀት ሰላም መከያድ ናሽናል ቢልዲንግ ኔሽን ቢልዲንግ ማለት ተሃገራዊ ፍቅርን ተሃገራዊ ስምዒታት ምፍጣር ትካላት ምፍጣር ትካላትን ምጥንኻር ማለት እዩ ሕጂ ጽኑዕ ዝኾነ ዘላቂ ዝኾነ ትካላትን ምፍጣር ማለት እዩ ሕጂ ማለት ብሓደ ክንነብር ዝገብሩና ትካላት በምህናጽ ማለት እዩ ንኹሉ ከሐቁፍ ዝኽእል ፍትሕ ምህናጽ ሰላምን ምርግጋጽ ኣብዚ እቲ ሓርበኛ ክንከውን ዘለና ማለት እዩ ብጥይት ጥራሕ ማለት ዘይ ብጦርነት ጥራሕ ይኮነን ሓርበኛ ዝበሃል ማለት እዩ ከምኡ ዓይነት ሰንቲመንት ኣሎ እዩ ኣባና ሕጂ ንዝክሮም ነገራት ኣለዎ በቃ ንዝክሮም ኣብ የናይ ዓውደ ኩናት ኣየናይ ተዓዊቱ ከመይ ገይሩ ከምዚ እዚ ጀነራል ከምዚ ገበረ እዚ እቲ ናሬሽን ዋላ እቲ ናትና ትረካውን ነዚ ኔጌቲቭ ተጽዕኖ ኣለዎ ኢለ ይሓስብ ምክንያቱም እቲ ሓርበኛ ንብሎ ዘለና ናይ ጥይት ሓርበኛ ጥራሕ እዩ እሱን ብጣዕሚ ሓርበኛ እዩ ግን ከዓቱ ናይ ሰላም ሓርበኛታት እውን ክንፈጥር ክንክላለና ማለት እዩ እቶም ናይ ሰላም ሓርበኛታት ታሪክ ናብ ቅድሚት ክነምጽእ ክንክላለና ማለት እዩ ስለዚ ሓርበኝነት ናይ ጦርነት ጥራሕ ኣይኮነን ናይ ሰላም ሓርበኛ እውን ከም ዘሎ ክነረጋግጽ ክንክላለና ማለት እዩ እዚ ንምግባር እንታይ ክንገብር ንኽእል እቶም ናይ ዕርቀ ሰላም ዝገብሩ ሰባት ትካላት ሰባት ንኣቶም ፕሮሞት ምግባር እዩ ማለት እዩ ናብ ቅድሚት ምምጻእ ማለት እዩ ካሪኩለምና ብኸምኡ ክቕረጽ ምግባር ማለት እዩ ስለዚ ኣብታ ኩሉ ግዜ እቲ ናይ ፓትሪዮቲዝም ወይ ድማ ሓርበኝነት ብግዜ በብግዜ ብዘሎ ሕቶ መሰረት እዩ ክግለጽ ዝኽእል ማለት እዩ ስለዚ እቲ ናይ ቀደም ሞር ሉዓላውነት ኣብ ምክልኻል ትርጉሙ ሉዓላውነት ድማ ይፈላለዩ ሕጂ ትርጉሙ ሽዑ ፊዚካሊ ሰራዊት መጽኡ ድንበርካ ዝጥሕዝ ዝነበረ ማለት ሕጂ ሉዓላውነት ብሳይበር ክመጸካ ይኽእል ብእርዳታ ሽም ክመጸካ ይኽእል ብፖሊስ ሽም ክመጸካ ይኽእል ስለዚ ተማለቲ ናይ ጦረኛ ጥራሕ ይኾንካ እንትኸውን ሉዓላውነት ብብዙሕ መንገዲ ኢኻ ክትከላኸል ስለዚ ናይዚ ጀነሬሽን ኣብ ናይ ድንበር ጥራሕ ዘይኮነስ ኣብ ውሽጢ እውንስ እቲ ናይ ፖሊሲ ነጻነት ንኽህሉ ዝገብሮም ቃልስታት
كتناخر الله ويلي يحسب حزد ما في الله مزي سب سرح نولو تكنولوجي تأساسيرو علمنا نابز تحلال خا ناي تكنولوجي خيد سلازلا كم تقتل العوز مساخة زي أبا حنت عدي كل زغل تساوي ويدفيت نولو راح سراوي تسلف خابد بربي لغات مسو وي مكل خالط راح كون يخلن تكنولوجي لهم تاع عنده زول قايو سايبر له ارتفيشال انتليجنس فطروم زمهزوم عبيت نغرات له زيوم اب حنت هاجر ناي وعلم زخونه صلوا زمصلو بزنقيحو تمنسي الرت كون له يطمر بزبل يمسلني ثانك يو مو كنقصل كلنا منالبات حزي اب ترغمو حزون غلغله سبات بزحات كبال يكلن كم تختلع له صناخه حربኝነት كبال كلو عد مفتاو بزبل بيان فتح وي تمساسل فتح طرح يوم مطو سكوب ግን خمو ديو حربኝነት كلنا على عيلخا موكل كان ديها اصنوت كتولس لزرلخ سكوب خمو ديو حربኝነት ማለት عد مفتاو زبل يخون حدث دمر حدا خلته عد مفتاو زبل ترغم دي زلو ويس كاول علي سغر ترغم لو زبل ነገር او دما እሸይተን ነው ገደስ ማለት በጣም ጽበው ህቶ ይሃል ilካለና ሕጂ حربኝነት ዝተዛነፈ ትርጉም ንህቦ ነገራት አለ ማለት እዩ ግን حربኝነት ብዙሕ ባአና ብዙሕ ግዜ እንታይ ዝረአ ባንዴራ በመውለብላብ ጭርሖ በመጨራህ حربኝነት ዝመስሎ ሰብ ብዙሕ እዚ ግን حربኝነት አይኮነን حربኝነት ትክክለኛ አተና حربኝነት ትርጉሙ ሀገር ምፍታው ኮይኑ ሀገር ምፍታው በጽኑዕ ኮሚትመንት በተግባር ዝግለጽ بمسوات مخفال مالت باي ذا واي كساف ندو خرج طرح هذا يكونس لمثال ناي ولك ديليتكا بمعقات نهاجراو ربح يلكم موعد ناي قل ناي ولك ربحاتك بمقناس ولك ديليتكا بمقناس ناي هاجراو ربح يلكا نسفح محبر سبيلكا تقبرهم مسواتات مالتي سلازين تاي مالتي مفتاح يفتي بمالت طرح وي بجرحو وي ببانديرا بمولولا بزي كونه كغلز زخل زلاقي بزخونه منقدي حدنت حزبي بزطناخر زلاق كبري نايت هاجر نايت حزبي بزكبابر ملكع كبرتات بمحلاو ناتكا ناي قل وي ناتكا ناي ولق دليتاتكا بمقناس نا هاجر ربحه بمزياد بمقدام زغلص እዩ ስለዚህ ዘላቅነት በዘለው መንገድ በተግባር ዝግለጽ ፍትወት በተግባር ዝግለጽ ፍቅሪ ማለት እዩ ግርም ምናልባት ሕዘለናሉ ሞባይል ተሪናዩ መበል 21 ክፍለ ዘበን ከምታ አንተ ሆነዕሎ ዝመጻና ኩሉ ነገር ናብ ቴክኖሎጂ ኩሉ ነገር ናብ ሓድሽ መዞታት ዝመጸሉ ዓለም ብሰፋሕ ድማ ቁሸትና ኾነ ዝመጸትሉ መራኸብቲ ሓፋሻት ንበሎም ሕዚ ዳርጋ ብውልቀ ሰበብ ኢድ ዝውነንሉ بركز ولا نجارات بزن ببجزيو أبديت سخونو زلواوتو لو مزرع أخيو نجار صباح كالي أبديت خوينو حدش نجار حجوز ما سألو نايلو تجزين على لنا أبزن نايلو تجزي جن حزي جل مناسي نا مناسي هنا نوجع زلنا حزي الزمن زي كامرسة عن والله ويبزح حدا بمدن نجار والله حطوتاتهم بسلامة ومجدد بالزبن أبي كبت أربيزا ككند مفتاح ببرات أفهم زبيلهم سجمات نمفتح لهم تدحور ناي إن زخنا كايدات تسقطللو من قدتات نرينا زي رينا يوينا أبستفر عليه كابتات أبستفر عليه أوان تجزيز تلوص لزي كونه معنوي ناخونه هاف تعدد تف زيتك هيوتون تمنتل توسد زرنا لخونتاتي يوزلمو بمنصر ذكر خلو تحزلو من اسي حتوتات كله يخل يوم سلامه زخونه من قدي حتوتاتو ناي حساب لعلنا بزلو من قدي بحساب موجيتو رتيعو زمنلو زفصملو سرعات امتكالنا اممراحن كله زغل قده تايك خونه لو يلكا توسد بزي كمنسي بتعمي صبو بتعمي وساني زخونه حتو ايو ابزيا كافتنا انتون كتقس ابز مكركو انتنيرونا moral clarity ዝባል ነገር አለው moral clarity ማለት ህዚ ለምሳሌ ሀገር ይፈትይ ኢትዮጵያ ክትጉዳ አይደልን ኢትዮጵያ ክትወረር አይደልን ወይም ኢትዮጵያ ክትዳኸም አይደልን ዝብል አካል ጥይት አልዒሉ ኣብ ኢትዮጵያ ክትኩስ ከሎ ወይም እዚ ማለት ናይ moral confusion ይፈጥር ማለት እዩ ባያዝነስ አለው ማለት እዩ ምክንያቱም ማንም ይኹን ማንም ብረት ሒዙ ሓደ ኢትዮጵያዊ ተቃቲሉ ማለት እዩ
كابتناي سرعة وصاي خيرو ويم أي جزائن بمالت وي بممرحي أي ختلن وي بحق أي خيرن بمالت قبل على حق بمعمات سبز قتل تخوينو مالتي تاي مالتي تتصابو مس هاجري مالتي ازي سب من البات هاجري فتي زبل سب كخون يخل ازي مالت بين يبولون حتى يبولون مالتنا يخونن جنت مورال كلاريتي نبلو integrity هاجر خاتفتن توينكا هاجر خزي تداغم مالت انكارا خوينا توص تدلن توينكا اي هاجر خاي تداخ مان مالتي ناتوم يدلي النابلكا هاجر يفتي النابلكا جن نتا هاجر تدميان توينكا جن تاي مالتي ها كونتراديكتي بتاع زي الراغب زغوانص حساب كلتا حساب مالتي سلازي ازي تناي مورال كلاريتي صقمالو مالتي ازي زمص جن ببزح منقد يخون يخل حدا منالبات بزح سب اب منسياتنا نريوم نغرات الله استل ببرت بحيل برت زفتح صقمالو يلو زحسب كتخفلهم يخازلكا ማለት كله بحد انتنا ايكوننا نغبرم قاليوم purposely نزا هاجر زصلوا نزا هاجر كيتعبن كتداخمن زدوليو روحون قربان زلو اكلات بزواددو the master mind خوينم بدحرت خوينم صقمات ناقصقسون صقمات كله بحقا يفتحن بسلام يفتحن زبلو ازي indoctrinate زغبر بدحرت خوينم አሉ እዚያቶም ቶም صقمات ፈጠርቱን እቲ صقمን ክፍጠርን ኢትዮጵያን ክትዳኸምን ዝደልዩ አካላት እዮም ማለት እዩ እዚያቶም በብዙሕ መንገዲ ክኸውን ይኽእል ግን መሰረታ ግን ሓንቲያ ታ ውልቀ ድሌት ካብና ሃገር መቀዳም ማለት እዩ ካብና ሃገር ተቆን ላዕሊስ ውልቀ ድሌት በመቀዳም ዝመጽእ ማለት እዩ ምክንያቱም ወይ ናይ ውሽጥ እንተ ኮይኖም ወይ ስልጣን ድሌትሎ ወይ ካልእ ጥቅማ ጉዳይ ኣሎ እዚ ማለት ናይ ውልቅ ጉዳዮም ልዕሊ ሃገር መርአዮም ይኸውን ዝኽእል ፊት ለፊት ግን ዝዋደቕ ዘሎ ኣካል ክትርኢ ትኽእል ኢኻ ማለት ኢትዮጵያውያን እዚኣቶም እንታይ እዮም ገሊኦም ኮንፊዝድ ዝኾኑ ማለት እዩ በዚ ዝተታለሉ ማለት እዩ ወይ ብቲ ናይ ኣእምሮ ብምስላብ ቶም ብድሕሪ ዘለለው ጥቕመኛታት ማለት እዩ ወይ ኤሊት ዝኾነ ውሑድ ፖለቲከኛ ኤሊት ክኸውን ይኽእል ብድሕሪ ዘለለው እቲ ተጠቃሚ እውን እሱ እዩ እቲ ኣብ ጦርነት ሙማት ጥራሕ እዩ ትርፊ ዘሎ እቲ ግን ኣይመውትን እቲ ጦርነት ዝቅስቅስን እቲ ጦርነት ዲዛይን ዝገብር ኣካል ኣይመውትን እቲ ኣብ ልዕሊ በቲ ደሞም በቲ ናይ ዝመውት ሰብ ደም ዝነግድ በቲ ደም ዝኸስብ ማለት እዩ ስለዚ ክልቲኦም ጥራሽ ክራኸቡ ዘይኽእሉ ኣካላት እዮም ኣብቲ ጦርነት ዘለለው ማለት እዩ ቶም ትያቶም ብድሕሪ ዘለለው ነገድቲ እዮም ነጋዶ እዮም ቶም ዝሞቱ ዘለለው ግን ዝመሰሎም በቃ ሃገር ዘቕንዑ ዘለዉ እዩ ዝመስሎም ነቲ ብሄሮም ልዕልና ወይም ነቲ ብሄር ጥቕሚ ዝሕሉ ዘለዉ እዮም ዝመስሎም ግን ከዓ ብተግባር ናይቲ ብሄር ወይ ናይቲ ጉጅለ ወይ ናይቲ ዓለት ሰብ ይመውትሎ ይጉዳእሎ ልምዓቱ ይተዓናቀፍሎ ስለዚ እዚ ክልቲኡ ብሓደ ክኸይዳ ይኽእልን ማለት እዩ ኣነ ምእንቲ ዓለተይ ኢለ ብረት ሒዘን ተወፅአ ማለት እዩ ብኡ ምክንያት ከዓ ኣነ ብዝወፃኹ ምክንያት ኣነ ብዝፈጠርክዎ ፀገም ኣነ ብዝገብርክዎ ጦርነት ህዝበይ ወይም ተዓለተይ ዝጉዳእ እንተኾይኑ ማለት እዩ ኣነ ንዚ ዓለት ጠቕሚዮ ዶ ጎዲዮ ማለት እዩ ግን ከገናዝቦ ዝግባእኒ ሓደ ብድሕሪተይ መን ይኾይኑ መን ተጠቃሚ መን ዝጥቀም ዘሎ ኣነ ህይወት ብዝሃብክዎ መን ተጠቃሚ ዘሎ ዝጥቀም ዘሎ እቲ ብደም ብትደም ዝነግድ ዘሎ ኣካል ማለት እዩ ምክንያቱም እንታይ ብዙሕ ግዜ monopoly of violence ዝባሃል ነገር ኣሎ መንግስት ብብሕታውነት ንመንግስት ተዋሃበ መብት ማለት እዩ እንታይ ማለት እዩ ጸጥታ ወይ ሓይሊ ብምጥቃም ስርዓት ናይ ምትሓዝ ወይም ደግሞ ሓይሊ ናይ ምጥቃም ብሕታዊ ስልጣን ንመንግስት ተዋሃበ ማለት እዩ monopoly of violence ማለት እዩ ካብዚ አንጻር ዘሎ ወይም ካብቲ ናይ መንግስት ቁጥጥር ወፃኢ ዘሎ ዕጥቂ ኩሉ ዘይሕጋዊ እዩ ማለት እዩ መንግስት ዘይቋጽሮ ማለት እዩ እንደገና ከዓ እንታይ ዝፍጠር ዘሎ ማለት በብኸባቢ ሽፍትነት ክበዝሕ ሆሎ ማለት እዩ በብኸባቢ ኣነ ንጉስ ኣነ ገዛኢ ኣነ መራሒ ገለ ዝብል ሓይልታት እዮም ዝፍጠሩ ዘሎ እዚኣቶም ኣብ ዝፍጠረሉ ከባቢ እንታይ ይፍጠር ማለት እዩ ሰላም ዝባሃል የለን ልምዓት ዝባሃል የለን ፍትሒ ዝባሃል የለን ዲሞክራሲ ዝባሃል የለን ማለት እዩ ናይ ህዝቢ ሕቶ ግን ሰላም ፍትሒ ዲሞክራሲ ልምዓት እዩ እዚ ዘስእን እንትኮይኑ ነዚ ህዝቢ እንታይ ይሕግዝ ኣሎ ማለት እዩ ምንም ኣይሕግዝን ነዚ እንታይ ትኮይኑ ክሕግዝ ዝኽእል ናብ ሰላም ጠረጴዛ ክመጽእ ከሎ ናብቲ ናይ ሰላም ዘተ ክመጽእ ከሎ እዩ ትን ህዝቢ ንሃገር ክጠቅም ዝኽእል ማለት እዩ ነቲ ዝወፃ ኩሉ ዝብል ዓለት እውን ክጠቅም ዝኽእል ማለት እዩ ስለዚ ሓደ ንባዕልና ክሊር ምዃን እዩ እንታይ ኢና ንገብር ዘለና ምእንቲ መን ኢና ንዋጋእ ዘለና ምእንቲ መን ኢና ብረት ኣልዒልና ዝበሃል ነገር ብረት ኣልዒልና ዝፍታሕ ፀገም ኣሎ ዶ የለን
الكاميرا بس ساعات برت على الكات تفتح تصقم يلا من ببرت زفتح تصقم يلا كله بسلام بدردري ازي اب اثيوبيا طرح سلا زخونه يكون بقى بتزمنوا بنيغوشيشن بدبلوماسي يسرح بقى بخالي ما قد يلن هذا مثال اثيوبيا بر بحر يدلنا يلا تبل بر بحر جن بدبلوماسي يسرح يا تبل زلا مالتي تمالتي بر بحر اثيوبيا ناشونال انترست مخانو يفلط ناشونال انترست قداي جن ناشونال انترست سلا زخونه قطتا بمورار طرح يكون بمورار يكون انت زراي مال بدبلوماسي بهن كهبا ها give and take up to politics مالتي معناتهم بحار mutual interest بحال نتقاقمي سخون تتقامنا وتقم بهاجر درجه خمزنا تحسبه كمزي يحسب انت خوينو مالتي بعالتن ببهر درجه تايخ حساب زخل كابزين لعلي تي طورنت كصلا زلو مالتي برت كصلا زلو كابزين لعلي ازين هاجراوي غدا እንዳለው مالتي ግን አብሄር ዓለት ኣብ ከባቢ ከምዚ ዓይነት ናይ ብረት ጎንፅታት እንተሃልዩ ዝጥቀም መን ይልና ክንሓትት ክንክላለና ብምሟት ኣነ ብምሟት መን እዩ ዝጥቀም ኣብናተይ ደም ዝነግድ መን እዩ ብናተይ ደም ዝነግድ መን እዩ ኣነ ስለ ዝሞትኩ ኣብናተይ እንትን ዝደራደር መን እዩ ብድሕሪ ዘሎ ኣካሊ ማለት እዩ ስለዚ ኣነ እውን ሞራል ክላሪቲ የብለይን ማለት እዩ ይደልያ ዝብላ ሃገር ወይም ደግሞ ክጠቅሞ የዝብል ብሄር ወይ ክጠቅሞ የዝብል ዓለት بناتي مخنيات لمعات فتح ديمقراطي زي بلو بمعلت ناي طورنتن ورا طورنتن زهل انت خوينو انا اصلا اذا خون زلخو نايت محبرسب قرم صبات حسات يوم زلع زلو بولك اعتملكتنا ون عبيتك ونغراتنا وسدهم زلو تسفا نقبرمو انت نقتل من البات من سيسيوم مزز تاساسر حزون كابز غدازي كيوصانا ኣብ ዓለምና ብቁጠበን ዝደልደላ ቁጠበን መሰረት ዝሓዘ ሱር ዝሓዘ ሃገራት ብኩሉ ነገር ተኸቢረን እየን ዝነብራ ከምና ኣሜሪካ ሙሳድ ይከኣል ገውለላት ዓለም እናኾና ብዝተፈላለየ መንገዲ ንዓለም ክመርሓ ክእዝዛ ዝፍትናሉ ናይቲ ፓወር ልዕልና ስለ ዝረኽባ ፍላይ ብቁጠበን ኣብ ዝለዓለ ፀፍሒ ደረጃ ስለ ዘለዋ እየን ምናልባት ሕዚ ቻይና ትመፅላ መንገዲ እውን ተሪእናዮ سنا أمريكا تدارجلو بقطبة أن دللت بكل مداي نبز حشة برك الناس ساجرت تمسألون تنحن عيتنا هون تمسألو خناتات الله كمان هذا ولا هجرات دم حزي بزوج زي تقطبة أنا خم تفلتو بجتنا ومقارن معلوس بناي وتسع حاجة زنا تدقمة بخلوت النا تجبر ناي خلوت إيدنا تحوسه نسهجروا لزماناتنا مسينا نوبيح جزي حز الله ولد خهم دي كون زلوا وزي النجر بتخرج كرز جبوي موت حربين نتلعلنا بزي كنا مصوت لنا قبل معات فلاي من إسي حزي تأجمات ودخلنا أم حراد دخلنا أم إلاي زدلدلت هاجر زدلدلت لك خمت أمريكا ينزلوا أمريكا فرست كم تزلوا تيب أون خريعة رديت للمنازل تصبح هاجر كتقود قد حربين نتوزي مزينا ونكنا نسرح نخلينا زي بالحساب اللي نمو نسخة من الوقت أبزي أفتح تحب الخات قلت اللي يسدلوا خي لم تصل لهم من سي سيوم من سي تتكأي هاجر الشغال هاجر عمد هاجر بزحنا هم قلت أن خل كل بزلوا حيليمو أبز أرد خلنا زجبر وفري نلوتي أبز جبر صعري كوز حلو نجر بخم يكفت مزلوا تاي كرز زلوا زل نجر نيشتي أو حساب بتعمي غني لي لك هم تسجلت كيوتهم عبيتي بإيكونومي زدلدلا بإيكونومي عالمنا زمر حازلو هاجرات تاريخايو ساتن ني حربين الذهب ترجمي وساني أنا خمس مثلاً لمثالي أب أمريكا ميكون أب كالي أوروبا ميكون أب كالي إندستري عيناي كامباني بخامي تمسرتهم ناي إندستري حربين ياتيهم زلوا ناي ترى حربين يكون زموجسو سجمة تزموجسو تز تاريخ زناجرو ويم تاريخ ريكورد زجبرو أب أفتح عدنا إيكونومي لوت خمس زخالو مرحتي سلسلة أنت مالتيو ناي بزنس سباتهم حربينيات اللو أبنا إيكونومي سرح الصرح مالتيو عد زلوتو إنوفيشن أفتح ناي فترة سرح فترة ناي سرح بمفترهم جاكانو اللو مالتيو هذه الكامباني تات هذه إحنا بخندي أنتن لما نرخبهم ويم ناي كامب ناي إندستريوز إتات سخونو لمثالي ناي من رخبي أنتن يخوني خالي توم ماشينات زفات أروسابات نعاتهم حربينياتهم يوم مهاتهم نزع عد زيا
تاي غيرهم حفب بيلهم كافت زنور كافت ناي دخنت كافت ناي صقم اوصيهم كبر نختلو كن نخلوا ريفورم تكيرو كبر نخلوا اب عالم خا تدماصتن تقبالنت للوا اباي عديتات نخونا ين غيرهم ማለት ስለዚህ ኒ ህዝውን ትመንጽርና አስተካክልና حربኛ ነው ብሎ አካል ሜኒው ተሐርበኝነት አምንታ ኢና ሆነ ተራፈሩ ዘለና ስለዚህ the best innovator ተሐልዩ ንዑይና ተሐርበ ለምሳሌ በኢኖቬሽን حربኛ ይልና መምሃሪ ዝገበርና ይሰበሉ ኣብ ኢትዮጵያ ኣብናይ ኢንዱስትሪ ስራሕ ፈጠራ እዚ አቶምቶም حربኛታት በብጊዜ ንምንታይ ዘይነምጹ በብዓመት ቶም حربኛታትና ኢልና ህዚን እሱ ስለዝኾነ ካንታዩ ናትና ጀነሬሽን ተሐርበኛ ነው ብሎ ኣብ ጦር ሜዳ ዝተሳተፈ ጥራሕ እና መሰለና ኸይዱ ማለት እዩ ተሐቂኻ እሱ ዘይኮነ ማለት እዩ ስለዚህ ኣብናይ ስራሕ ፈጠራ ይኹን ቴክኖሎጂ ኣብ መሃዝ ይኹን ኣብ ምህዞ ዓበይቲ ምህዞታት ኣሎ ዘይተነገረሎም ማለት እዩ ባዕሎምን ጥራሕ ዝፈልጥዎ ማለት ንዚኣቶም ንምንታይ ሃገራዊ حربኛታት ጌርና ይነቀርቦም መምሃሪ ንምንታይ ዘይንገብሮም ስለዚህ حربኛ ዝባሃል ናይ ጦርኛ ጥራሕ ጦር ሜዳ ዝኣተወ ጥራሕ አይኮነን ወይ ጦር ሜዳ ዝዋዕለ ጥራሕ አይኮነን حربኛ ዝባሃል ተዓዲ ለለዋ ጸገም ምክንያቱም ናይ ቀደም حربኛታት ይልና ኣለና እቶም አንጻር መግዛእቲ ዝተዋደቁ ማለት እዩ እሺ አንጻር መግዛእቲ ዝተዋደቁ ንምንታይ ንክብሪ ተዋሂሉ ማለት እዩ ንሉዓላውነት ተዋሂሉ ማለት እዩ ሕዚ ከዓ ብፊዚካሊ ዝመጽእ ወታደር አይኮነን ዝገድአና ዘሎ ብድኽነት ዝሕዙና ዘሎ ብፖሊስና ክሕዙና ይኽእሉ እዮም ببزح بكاريكولمات كحزونا يخلو ببهال كحزونا يخلو بناتهم ورار بتعمل سوفت وير بزخونه من قد يزمص زلو مالتي ورارات مالتي نحنا نبعلنا خي نخيل زغبرو بامرونا ناي بمحز كون يخيل مالتي سلازي عود جنبار يتغيروا زلو بك نحنا ايقيرناين اوريدي نحنا دفاع محزن تا محلاون فيزيكال زمص وتادر ويم ورار محلاوينا زلنا ግን እሳቶም በኻሊእ መንገዲ አትዮም እዮም ዘለው ስለዚህ ንአቶም ኢና ክንቃለስ ዘለለና እሳቶም ከዓ ብምንታይ ምሒዞምና ዘለው በጣም ትናይ ቀደም በመድፍዕ በአየር በመናምን በመርዛም ጋዝ ይደብድቡና ማለት ሕጂ ግን ኣብ ድኽነት ንክንነብር እዮም ገይሮምና ዘለው ማለት እዩ ሕጂ ንአቶም እሳቶም ዝጥቀሙሉ ዘለው ኒኩሌር ድኽነት እዩ ንሕና ኣብ ድኽነት ንክንነብር እዮም ዝገብሩና ዘለው ስለዚህ ናይ ሕዚ حربኛ እንታይ ይገብር ዘለው እዚ ክከላኸል ዘለው ክዋግኦ ዘለው ድኽነት እዩ نعتهم እሳቶም ንዕኦም መሳርሒኦም እዩ ዓላማ መፈጸሚኦም እዩ ንዓቶም ማለት እዩ ንዓና ግን ጸላኢና ቀታሊና እዩ ስለዚህ ጸላኢኻ ምፍላይ ጸላኢኻ ፈሊኻ ጸላኢኻ ምውጋእ እዩ ክትገጥም ዘለካ ጸላኢኻ እዩ ሕጂ ጸላኢልና ክንሓስቦ ክንፍርጆ ዘለናስ ድኽነት እዩ ድኽነት ብኸመይ ኢና ክንዋግኦ ሰበብ ዘርፍ ሞያ ኣለዎ ማለት እዩ ሓረስታይ ናይ ሕርሻ ሞያ ኣለዎ ዶክተር ናይ ዶክተርና ሞያ ኣለዎ ካልእ በብዘርፍና ነዚ ድኽነት كمي لاينا خنقالس زلنا بزبل انات كنعسب زلنا اب ناي طورنت لك عفتنا عدوا يخون اب مايچو يخون اب كالي عوده جنبارات كم زوادقنا حزتنا حز صلاتنا صلات لو استراتيجي صلاتنا لو اساتهم ግን بمنتا يمزحزنا زلو تا اوشتنا زلو دخنت دخنت نخسفحفحن ديفيجنز افلالايات نخلون بمغباري ስለዚህ اساتهم زتقمو زلو مسارحታት እንታዩ استراتيجيك إلهم توليس ويبن إلهم زحزوا نجار ما هذي أجر لي إخوة ما يكونن زد بدونا هذي مدفع توكيسو ما يكونن زد بدونا أوشتنا زلوا فنجتات يوم زد كم زلوا أوشتنا نالبات زفات رزلوا بكبابي ببهير فلالات نايم فتار بو أبي الخدمات دخلنا نخسف عفحن تلك نخون بمقبار سلزي نعاتومينا نواج أزلنا نعاتوم كي نفت أوشتنا زقتلنا زلوا زحزونا نزلوا chain غيرنا اسيرنا نزلو كاو خنفتح كنكلل نبعلنا حرقنا وصخر كللن حران خنوصخا دخنت كنسبر كنكلل እንደገና ካፍትናይ በብخبابي ታናይ ግጭት ዝኾነ አዙሪት ናይ ዑደት ካው خنوصخ كنكللنا ናብ ካፍት ቦክስ ወፂና خنحسب كنكللنا ማለት ተአሲሩና ዘሎ حران نبعلنا حرخ خنوصلنا انت زي ኮይኑ ካሊ መጽኡ حራ ዘውፅና አካል የለን እዚ ከዓ ንምርአዩ ኢንቪዚብል ብዝኾነ መንገዲ ማለት ትውጽኢቱ ኢኻ ትርኢ እምበር ቀደም ተወታደር ኣብ ድንበር መጽኡ ክሻገር ከሎ ርኢኻዮ ኢኻ ሕዚ ዝርአ ወታደር ኣይኮነን ኢንቪዚብል ዘይርአ ግን ከዓ ትውጽኢቱ ብጣዕሚ ኣውዳሚ እዩ ድኽነት ማለት ኣብ ሕድሕድ ገዛ ዝኣት ንሕድሕድ ህይወት ዘበላሽ እንደገና ሉዓላውነት ካሕልፍካ ዘውበካ እዩ ድኽነት ሕማቕ እዩ ሓደ ግዜ ክቡር ጠቅላይ ሚኒስትር እውን ከም ዝገለጽዎ ድኻሎ ዓላውነት የብሉን ዝተባሃለ ማለት ትክክል እዩ ናቱም ድኻን ቶይንካ
حجون زر أبوبز حكابيتات زر زول انتهي مالتي كاب هاجراوي تقمن الله عليس أبناء قل قداي مالت والكاو قداي الخاص هاجراوي تقمن حلف كم هاب تنبركاخي قبل تنبركاخي كم عند تريتات ون سلزله كاين مركخ حرخ نوص كاب دخنت أب دخنت كن الربع لنا تدخنت كنوقدون كنقنصون كنكللنا مالتي حد زيغا تتقامينا كافت هاجر تتقامين خون لمعات نخلو مالت بوليس نصنتون كلنا نخل مالتي دغان تخوينا ግን ፖሊስ ነጻነት አይህልውና ዘመናዊ ዘሎት ናይ ሳይበር ወረራም ክንከላኸል አይንኸልን እንደገና ከይን ማህር ወይ ከይን አቡን ዝገብሩና ዝሓዙና ነገራት ስለዘሎ ጽላእቲ ብደገ ይኮናን ክርኢ ዘለና በምንታይ መስርሕ የመትዮም ዘሎ ኣብ ምንታይ ኩነታት ኢና ክንዋጎም ዘለና ብዝብል ኣብዚያ ትኩረት ክንገብራለና ኢለ ሓስብ ግርም በወገነይ ጽባዓት ሐሳባት እዮም ተላዕሎም ጽባዓት መስታት እዮም ተባይሆም ኢለ ልወስድ እሞዳታ ግን ምናልባት ሕዚ ከም ሃገር ኢትዮጵያ ዝነበርዋ ሕዱር ጸገማት ንምፍታሕ ዝነበሩ ኣፍትን ዝረአዩ ናይ ጎንፂ ምኽንያት ዝኾኑ ሕዱር ቂም ጽልኢ ዝወልዶ ብፖለቲካ ዝመጽእ ብዓሊ ዝመጽእ ብብሄር ዝመጽእ ምክፍፋላት ነዚኦም ዝኣሊ ሓደ ናይ ምክክር መድረኻት ተዳለለ ሃገራዊ ምክክር ኮሚሽን ፍላይ ክልል ትግራይ ከም ትፈልጦ ምስቲ ዝነበረ ኩነታት ኣብ ብዙሕ ካብታት ኣጀንዳታት ናይ ምፍላይ ሓሳባት ናይ ምቕባል ብርክት ዝበሉ ስዳሮታት ተኸይዶም ኣለዉ ንብዙሕ ዓመታት ሓደ 2 ዓመት ተባሂሉ ቁፅር ልኽእል ድሕሪት ክልል ትግራይ ክልል ኣምሓራን ምናልባት ክልል ኣምሓራ ተጀሚሩ ኣሎ ጽቡቕ ምዕባለታት ተርእይዎ ኣሎ ክልል ትግራይ ድማ ብቀረባ ዝጀመረሉ መንገድታት ሃዋህው ከም ዘሎ ዝምክክር ኮሚሽን ሃገራዊ ምክክር ኮሚሽን ዕላው ዝገብረሉ ነገር ኣለሞ ሕዚ እውን ምስ መናእሰይ ተሓሒዝና መናእሰይ በዚ ግድኦም እንታይ ክኾን ዘለዎ እዚ ሃገራዊ ምክክር ኮሚሽን ከምቲ ዓንዶ ዝበልኽዎ ብዝተኻለ መጠን ዝነበሩና ኣፈላላያት ንምፍታሕ ሃገራዊ ሓድነትና ዘጠናኽሩ ህብረ ብሄራዊ ሓድነትና ዘደልድሉ ገዛእቲ ዝበሃሉ ሓሳባት ናብ ቅድሚት መፂኦም ዘለውና ጸገማት ድማ ብሕቶ መልክዕ ቀሪቦም ዝፍትሕሉ ዓውዲ ወይ ጽላል ተገይሩ ስለ ዝውሰድ ኣብዚ መንእሰይ ከም ክዓስል ዘሎ ከም ክሰርሕ ዘሎ ትግራዋይ መንእሰይ ኣብዚ መልእኽቲ ከም መልእኽቲ ንሓዛሞ መዛዘሚት ክንገብራ በጣም ጽቡቕ አርስቲ ሃልዕልካ ኣብዚ እዚ ኣነ ሓንቲ ብኣሕፂርካ ብምግላጽ ዝኣክል እንታይ እዩ ምክክር ኮሚሽን ወይ ናይ ዘተ ኮሚሽን ንብሎ ዘለና ምናልባት ዓብይ ጸጋ እዩ ለይሓስብ ለኢትዮጵያውያን ዓብይ ጸጋ በሓባር ንኽነብር እንደገና ከዓ ተደማሚጽናን ቅቡልነት ዘለዎ ዘላቂ ዝኾነ ኩሉ ግዜ ዝጸንሕ ትካላውነት ንኽንሃንጽ ትካላት ንኽንሃንጽ መንግስቲ እውን ቅቡልነት ዘለዎ መንግስቲ ንኽንሃንጽ ዘላቂ ዝኾነ ዋና መድረኽ እዩ ለይሓስብ ምክክር ኮሚሽን ብተፈጥሮ መድረኽ እዩ ወሳነ ውና ይኾነን አጀንዳ ይስብስብ ኣብ ሕድ ከባቢ ደሎ ዘይተሰምዕ ድምጺ ከይተርፍ የተኣኻኽብ ካኡ ናሽናል ወይም ደግሞ ሃገራዊ ጉባኤ በብደረጃ እናመጸት እናተጻረየ ሃገራዊ ጉባኤ ይጽውዕ ማለት እዩ ስለዚህ ኣብዚ ጉባኤ እዚ መድረኽ እዩ ንሓስብ መድረኽ ስለ ዝኾነ እንታይ ማለት እዩ ኣለኒ ትብሎ ሕቶ ኩሉ ናፍቲ መድረኽ ኢኻ ተቕርብ ማለት እዩ ስለዚህ እንታይ ማለት ዋና ዓላማ እውን ክላዓል ከሎ እውን ሓቋፋይነቱ كم زناي كم انتني متكل ناتو متكل حق عفاين خونينا نجنا تبصحي ناب كل خبابي زبصح وانا ونجر جن كلنا حدا نكون وي حدا عين حساب نحسب يكونن او سنت زبالو هاغراوي غدايات تمساسالي زخونه رجيت نخلونا ስለዚህ ቀደም ሕዚ ሕገ መንግስቲ ኣብ ዝኾነ ከባቢ ኣይተሳተፍናን ወይ ሕገ መንግስቲ ዘይውክለና ነገር ኣሎ ዝበሃል ነገር ነይሩ ስለዚህ ሕዚ ግን ኣብዚ ከምኡ ዓይነት ኤክስፒሪየንስ ወሲና ካው ኤክስፒሪየንስ ወሲና ኩሉ ኣካል ክሳተፍ ሕቶ ለኒ ዝብል ኣካል ድምፂ ከስምዕ ዝኽእል ኣካል እዚ ወርቃዊ ዕድል ኢለ ይሓስብ ስለዚህ በዚ መጠን ከዓ እንተ ወሲና ናብ ክልልና ናብ ትግራይ እንተ ወሲና ይኻ ከም ካልኦት ክልላት ኢትዮጵያ ትግራይውን ህዝብ ትግራይውን ሕቶ ኣለዎ ብዙሕ ሕቶታት እንዳውም ሕቶ ክልዎ ዝኽእል ትግራይ ምክንያቱም ድሕሪ ጦርነት ዘሎ ማሕበረሰብ ድሕሪ ጦርነት ዘሎ ክልል ስለ ዝኾነ ናይ ምዕባይ ሕቶ ኣሎ ናይ ፖለቲካ ናይ ዲሞክራሲ ናይ ፍትሒ ሕቶታት ኣለዎ ስለዚህ ሕቶታት ስለ ዘለዎ እንደገና ናይ ሃገር ጉዳይ ኢትዮጵያ ማለት ታዓንት ከመዓት ኢትዮጵያ ኸሪ ከም ዝደሊ ሕቶ ኣለዎ ከመዓት ክልል ከም ትኸውን እውን ሕቶ ኣለዎ ኣብ ክልል ጉዳይ ሕቶ ኣለዎ ኣብ ሃገር ጉዳይ እውን ሕቶ ኣለዎ ስለዚህ ኣብ እዚ መድረኽ ብምጥቃም ናቱም the next Ethiopia ወይ the future Ethiopia the better
ኢትዮጵያ ማለት ነው the better tomorrow ንምህናጽ ሕዚቲ ወጣት ክሰር መንእሰይ ክሰርሕ ዘለዎ ምክንያቱም ተቐጻሊ ኢትዮጵያ እዚ መንእሰይ ክርከባ ተረካቢ እውን ስለ ዝኾነ ማለት ነው ስለዚ እታ ክትኮና ዝደልያ ኢትዮጵያ እታ ክትኮና ትደልያ ትግራይ እታ ሕቶታት ከልዕል ዘለዎ ሕዚ ሓሳባት ክህብ ዘለዎ ሕዚ ምክንያቱም ምክክር ኮሚሽን ዋና ዓላምኡ አጀንዳ አጣኻኺቡ ሀገራዊ አጀንዳ ነማይ ምግባር ማለት እዩ በብ ክልል ዘሎ በብ ከባቢ ዘሎ በብ ወረዳ ዝነበረ በብ ጎጡ ዝነበረ ሓሳባት ናብ ሓበራዊ ዝኾነ ናብ ሀገራዊ መድረኽ አቅሪቡ አፍቲ ሀገራዊ መድረኽ ባብዛሓ ተቀባለን ዝረኻው ሕቶታት ናብ ሕግ ተቀይርን ናብ ፖሊስ ንኻኣትዋ ተወክል ዓቢ ነገር ማለት ስለዚህ እንታይ ማለት እዩ ኣብ ሕድ ከባቢ ዝነበረ ናብ ፖሊስ ዝኣትወሉ ዕድል ምፍጣር ናብ ፖሊስ እንታኣትዩ ከዓ ተፈጻሚነቱ ግድን እዩ ስለዚህ እዚ ዕድል ከምልጠና ይብሉን ምክንያቱም ታንደልያ ሀገር ንምምስራት ንምጥንኻር ታንደልያ ሀገር ንምዕቃብ ሕዚ ዘለውና ኮነ ለው ሚልና ንሓስቦም ሕቶታት አጀንዳታት ክነቅርበለና ኢለ ይሓስብ ብጣዕሚ ለመስግን መንእሰይ ስዩም ዮሐንስ ተመልከተና እውን ብልክዕ ዓበይቲ ቁም ነገራት ወሲድኩምን ረኺብኩምን ኣብ ገዛኹም ኮይንኩምን ኢን ምሂን ንኽትብሉ ከም መበገስ ክኾኑ ዝኽእሉ ሓሳባት ረኺብኩም ኢልና ተስፋ ኢና ንገብር ያው ኣመስጊነ ክሰናበት ይቐኒለይ ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ውራይና ንሎሚ ዝነበረና ዛዕባ መበል 84 ዓመት መዓልቲ ሓርበኛታት ምክንያት ምግባር ምስ መንእሰይ ስዩም ዮሐንስ ብርክዝ ዝበሉ ሓሳባት ኣልዒልና ኢን ሚሂን ክንብል ፀኒሕና ካብቶም ሓሳባት እዚኦም ድማ ዓበይቲ ቁም ነገራት ወሲድኩም ከም ትኾኑ ተስፋ ንገብር ሞ ኣብ ቀጻሊ ሰሙን ድማ ካሊእ ዛዕባ ካሊእ ጋሻ ሒዝና ክንራኸብ ኢና ምሳኹም ዝፀናሕኹ ኣነ ኣብርሃም መስኳለ ይረ ሰላም